Salam alaikum, bonjour Azul. Après une longue absence, donc je suis de retour parmi vous pour une petite mise au point. بزاف الناس يوميا يسقسيو comment faire une recherche de décret de naturalisation. Bon, nous avons déjà répondu à ce sujet. راني جاوبت بالك ألف مرة. ولكن اليوم راح نديرو المراجعة. Nous allons faire ce qu'on appelle une petite révision. Je vais vous faire ce qu'on appelle un résumé. Donc c'est très simple. راح نجاوب للناس اللي راهم يفتشوا على العنوان تاع كي يحب يطلب un décret. Donc pour les décrets de naturalisation, que ce soit pour un jugement ou un décret ou une déclaration, عندكم عنوان واحد هما les archives nationales de Paris. France Archives, portail national des archives. Donc l'adresse c'est Archives nationales, 59 rue Guynemer, 93 383, Pierrefitte-sur-Seine, 93 383. عندكم un lien internet, cliquez عليه باسكم مباشرة في le site des Archives nationales de Paris. Nous allons cliquer dessus et voilà ce que ça donne. Alors, donc, اللي يعرف كيفاش يدير التفتيش عنده un site. اللي ما يعرفش automatiquement. Bon, comme on dit, vous recherchez un dossier de naturalisation. Vous trouverez aux Archives nationales site de Pierrefitte, par date, par lieu et par modalité. Vous recherchez un dossier de naturalisation, de naturalisation algérien, les dossiers de naturalisation. بصح لازم تعلموا باللي كاين مشكل. بزاف الناس اللي راهم يدزوا لنا في القامي ولا يدزوا لنا في المعلومات تاع الانسان قال انا عندي جدي شكيت فيه عنده الجنسيه هاو الاسم تاعو هاو وين زايد هاو واش خدم تربح. سي امبوسيبل. درك انتوما كي تحبوا تفتشوا على معلومات بالنسبه للجنسيه تاع الانسان، هذا الجنسيه هذه لو كان ما تكونش عندك لا دات دو ناتوراليزاسيون او ان نيميرو دو ديكري او اون كوت، من المستحيل باش يلقاو لك لو ديكري تاعك. Pourquoi? Parce qu'il s'agit de milliers de fiches. C'est des dizaines et des dizaines de milliers de fiches. شغل عبد ساكن في العاصمه، عندنا خبر بلي الانسان هذا موجود في العاصمه الجزائر مثلا، وتبعثوا لنا تقول لنا انا نحوس على مسيو بودوحه باغ اكزومبل il habite à Alger. بصح باش نلقى السيد هذا لازم تعطي لي العنوان تاعو، كش ما عنده حاجه اللي تخليني باش نروح طل للمكان وين راه ساكن السيد هذاك باش نقدر نقول لك اني لقيت لا بيرسون recherchée. Donc c'est un travail long fastidieux باش الانسان يبقى طول نهار كامل يبقى يفرز في لي باج تاع لو جورنال اوفيسيال. على بالكم باللي il existe un journal officiel sur lequel sont portés tout ce qui est décret de naturalisation mois par mois, année par année. Donc c'est une très très grande tâche, c'est compliqué, c'est difficile. Surtout بالنسبة للناس لازم تعلموا باللي واحد الوقت كانوا الناس اللي داروا des jugements وكان اللي داروا ce qu'on appelle des demandes de déclaration reconnaissance bien sûr، كان اللي داروا ce qu'on appelle des demandes de naturalisation par décret بس بدلوا لهم الاسم تاعهم.
انت ما تعلمش باللي كان جد ولا جدك ولا جد جدك عنده اسم مثلا تبع العرش الفلاني، نهار جا باش يدير لا ناتوراليزاسيون تاعو زادوا له اسم واحد اخر ولا زادوا له ان بسودو. دونك اوتوماتيكمون كون ما يكونش عندك هذه المعلومات كامل سي تري كومبليكي بور retrouver لا تراس. واش يبقى لكم؟ يبقى لكم au choix 3 manières de faire une recherche dans le cas où ما عندكمش هاد المعلومات هادو، ما تقدرش باش تروح بون تروح تفتش على un dossier de naturalisation. Bon, les dossiers de naturalisation, nous allons collection, mais c'est ça. Donc, bon, vous pouvez faire une recherche simple, une recherche avancée. Vous pouvez consulter. Mais le problème qui se pose, c'est que لو كان ما يكونش عندك نيميرو ديكري ولا عندك une date de naturalisation تقدر تقول ça va être très très difficile بالك c'est impossible. Bon, bien sûr حنا عندنا ce qu'on appelle des listes. عندنا des listes صح تاع الناس اللي عندهم des jugements d'admission، اللي عندهم des décrets de naturalisation soit sur CD soit sur papier libre. Sur papier libre حنا à notre niveau, nous avons environ 3000 fiches que nous avons classées par ordre alphabétique. Donc, nous pouvons jouer comme en 5 minutes. Mais le problème qui se pose, c'est que هنا على مستوى الجزائر كاينة 7000 واحد اللي طلبوا الجنسية par décret de naturalisation بين 1830 حتى 1962. بعد 62 فرنسا أعطت الفرصة للجزائريين باش ما يخسروش الجنسية تاعهم parce que c'était ce qu'on appelle des Français musulmans de droit civil local. باش ما نحلوش الجنسية لازم يدير une déclaration recognitive. donc بالنسبة للناس اللي ما حطوش رجليهم في فرنسا بين 62 و 67 سي با لا بين تكسر راسك ولا تفتش على ديكلاراسيون ريكونيتيف بيسك محتم عليه كي يحب يدير لا ديكلاراسيون ريكونيتيف لازم يكون في فرنسا، ما يقدرش يديرها ديريكتومون في الجزائر. هذه الأولى. ثاني حاجة الناس اللي كانوا ساكنين اللي راحوا لفرنسا بعد 62 كي استقلت الجزائر entre 62 et 67 العدد تاع الناس اللي طلبوا الجنسية با ديكلاراسيون 65000 عبد. دونك في لي 65000 هادو اللي تعطات لهم الجنسية منهم تقريبا 15000 اللي ولاو بطلوا. Ils ont demandé à être libérés des liens d'allégeance par rapport à la France. Bon, automatiquement باش ينحيو الجنسية لازم يدير une demande. نهار اللي يدير لا دوموند لكان هو كيطلب باش تنحلو الجنسية لكان عنده ولاد مينور، ولادو هذوك لي مينور طفرت فيهم خاطر ماش يقولوا هما القانون تاعهم يقول لك les enfants ont suivi la condition du père. Pourquoi? Parce qu'ils étaient mineurs. كي يعود باباك يدوموندي الجنسية automatiquement les enfants mineurs bénéficient de l'effet collectif. Quand le père demande à être libéré des liens d'allégeance يحب ينحي الجنسية automatiquement ولادو كيف يوليو des étrangers ما عادش يعودوا فرونسيس. دونك اليوم بالنسبة للناس اللي راهم يسقسيو على لي ديكري دو ناتوراليزاسيون ولا لي جوجمون بون واش عندكم اون ادريس الاولى هي تاع بيرفيت، عندكم ثاني هم لي زارشيف ناسيونال، وعندكم لا سو ديريكسيون دو لاكسي à la nationalité française. لهنا هذا هو السنترال اللي يخبيو فيه tout ce qui est jugement, tout ce qui est décret de naturalisation, tout ce qui est déclaration recognitive. C'est à cette adresse-là qu'il faut réclamer le dossier de votre parent. Après, les annoms. Les annoms, c'est كيف.
les archives nationales d'outre-mer موجودة في Aix-en-Provence. هادو ثاني عندهم les dossiers تاع les ressortissants français. Les ressortissants français كي راحت فرنسا من الجزائر هزت les dossiers كامل ce qu'on appelle les registres européens داتهم معاها سجلتهم عام 1965 كي بعد ما درت عليهم دي كوبي عاودت رجعتهم للجزائر. دونك كي يقولوا لك في فرنسا بلي le document que vous recherchez n'est pas disponible mais vous pouvez vous adresser aux juridictions algériennes etc. هذا يقولوا له لعب ما يحبوش يكسروا ريسانهم معكم بس لازم تعلموا بلي اي ورقه اللي تفتشوا عليها كي يقولوا لكم بلي ماهيش موجوده في فرنسا هذه كذبه سياسيه بيان سور سا سي بوليتيك ما يحبش يسهل لك الخدمه. دونك يقول لك دبر راسك فتش في الجزائر. واش الحل لازم تطلب لو دوسيي تاع لو بارون تاعك سوا aux archives nationales d'Aix-en-Provence soit à la sous-direction de l'accès à la nationalité française finante soit aux archives nationales de Paris. Donc les archives nationales de Paris هذا وين عطيت لكم l'adresse تاعها donc موجودة في l'internet, il n'y a pas de souci pour ça. Ou alors vous écrivez directement bureau des décrets de naturalisation. Bon, bien sûr, comme le bureau des naturalisations et le bureau ce qu'on appelle bureau des décrets de naturalisation et le bureau ce qu'on appelle des déclarations. Les déclarations les déclarations reconnuitives. عندكم un numéro de téléphone, عندكم un fax, عندكم un email وعندكم un site. Donc ناس اللي يحبوا يديروا لا دوموند تاعهم par voie postale ولا يديرها par internet c'est la même chose. بس على الكونساي اللي نعطيه لكم par internet قادر يجاوبك قادر ما يجاوبكش. قبل 2019 كان الجواب تاع الإدارة ما تفوتش شهرين ومن بعد ولات 4 أشهر ومن بعد ولات 6 أشهر. دركا ولاو من عام 2020 ولاو ما يجاوبوش بكل. كي ما يجاوبوكش هذيك الساعة يولي يحتم عليك باش شغل راح دير ريكلاماسيون. لا ريكلاماسيون وين ديرها سوا يكون الدوسيي تاع لي زانوم سوا يكون لي دوسيي تاع نونت سوا يكون لي دوسيي زارشيف. هادو 3 بلايص اللي تلقى فيهم لي جوجمون d'admission, ce qu'on appelle les actes de naissance tirés du registre européen et les déclarations reconnuitives. هادو واش يبقى لك هذيك الساعة اللي تدرسي. Voilà, je vais vous faire un petit topo là tout de suite. Vous devez vous adresser à la CADA. Bon, nous allons mettre CADA. Voilà, nous allons faire... c'est très simple, vous inscrivez, vous donnez une réponse tout de suite. Alors, la CADA, www.cada. حلت وين ما يحبوش باش تفهموني مليح. كي ديروا اون دوموند سوا لا سو ديريكسيون سوا لاكس ان بروفونس سوا البيرفيت وما يجيكش الجواب تقدر تقول تقريب 100% باللي الديكري تاعك موجود بس ضربين عليك النح ما يحبوش يمدولك. داكور خاطر باش الناس اللي راهم يطلبوا باش جينيرال كي ما يكونش موجود يجاوبك ثمثم يقول لك نو سون ça n'a rien donné. Donc voilà هذيك الساعة يولي يوجهك يقول لك روح فتش في بلادك. ما احنا في فرنسا ما عندنا والو. هذا بالنسبة للناس اللي ما عندهمش. بالنسبة الباقي
اللي عندهم خبر باللي عندهم لي ديكري وعندهم لي زاك دو نيسونس وعندهم الامور هذو الكل، كي تكتب لهم ما يجاوبكش ثم تفهم باللي كاينه حاجه. دونك هذيك الساعه واش دير؟ il faut contacter la CADA. La CADA c'est la commission d'accès aux documents administratifs. دير لهم ريكلاماسيون، قال لك انا راني كتبت لي زارشيف ولا كتبت لي زانوم ولا كتبت نوت ما حبوش يجاوبوني، راح يطلبوا عليك تلمهم، تلم الدوسي، تلم لي زيليمون اللي بعثهم النهار الاول باش تطلب الوثائق تاعك افيك لي دات كو سو سوا بار ايميل ولا كو سو سوا بار كوريي بوستال، وتبعث لهم كلش لادريس تاعهم وين؟ في باريس. Donc pour contacter la CADA, alors bien sûr vous avez une permanence téléphonique. Alors là vous pouvez télécharger le tableau de permanence du standard. Oui, يقول لك comment faire valoir vos droits. يقول لك le recours devant la CADA constitue un préalable obligatoire à tout recours contentieux. Article L342-1 du CRPA. Donc, une demande d'accès ou de publication de documents administratifs ou de réutilisation d'informations publiques doit être adressée à l'administration qui détient les documents. En cas de refus, la saisine de la CADA est possible. Afin de faciliter les démarches, la Commission propose un formulaire de saisine en ligne. Donc, هذيك الساعة تقدر تسيزيهم en ligne أو تقدر ثاني تسيزيهم par courrier postal. ناس اللي يعرفوا كيفاش ينافيغيو في الانترنت فوالا vous avez ce formulaire là تعمروا توضح الوضعية تاعك، les fichiers اللي بعتهم téléchargéهم كلش et puis vous envoyez le tout. Voilà, c'est clair, c'est propre, c'est facile. Donc, pour résumer le khidma تاع اليوم. Alors, pour faire ce qu'on appelle un résumé rapide, الناس اللي راهم يفتشوا على les décrets، اللي عنده la date du décret نقدروا نجاوبوه، اللي عنده le jour où la personne s'est naturalisée ثاني نقدروا نجاوبوه. Bien sûr, ما تنساوش باللي il y a beaucoup de faux décrets qui circulent. ناس اللي راهم يتصلوا بينا كي يعطيونا فو نيميرو دو ديكري، نيميرو ديكري هذاك مخدوم هكا بالراس ليسكرو هذاك، ما نقدروش نجبدوا لك حاجه اللي ما تكزيستيش. فوالا دونك عندكم 3 بروسيدور افير، كاين اللي يقدر يتصل اكس-ان-بروفونس، كاين اللي يقدر يتصل باريس لي زارشيف ناسيونال دو باري ا بيرفيت، وكاين اللي يقدر يتصل بلا سو ديريكسيون دو لاكسي à la nationalité française à Nantes. هادو الثلاثة. أبقى الناس اللي عندهم les actes de naissance d'état civil de Nantes. لازم تعلموا باللي les actes d'état civil تاع Nantes بالنسبة للجزائريين tous les actes d'état civil qui ont été délivrés avant le 1er janvier 1963 تلقاو فيه la mention COL. COL معناتها كولونيال. بالنسبة لهم كي يحبوا يعرفوا الإنسان واش يقولوا له؟ يقولوا له وي لاك دو نيسونس تاعك مسجل في نانت، نانت ني كومبيتون كا ليغار دي ريسورتيسون فرونسي. صح بصح يقول لك يخبطك بالمادة 30 تاع القانون المدني l'article 30 du code civil واش يقول؟ يقول c'est au demandeur dont la nationalité est en cause de prouver qu'il est français. Donc راح يطلبوا عليك l'origine de la nationalité. يقول لك انت النقمه هذه صح راك مسجل في نوط، بصح الجنسيه تاعك كيفاش جبتها؟ جبتها par déclaration, جبتها par naturalisation, جبتها par déclaration reconnaissance, جبتها par effet collectif, etc., etc. Donc au niveau de la sous-direction راح يبقاو يتملعبوا. كي تكون عندك انت انك دو نيسونس تكتب لهم تقول لهم انا ابعثوا لي ورقيه، وانت عندك انك دو نيسونس بار effet collectif. دونك لازم توضح لهم، ومنه جاي ما عادش تزيدوا تكتبوا لهم دوموند دو رونسينيومون. هما يقولوا لكم
faites-nous une demande de renseignement. خاطر ماش كي تكتب لهم تقول لهم demande de renseignement ما يجاوبوكش. غدوة كي تروح للاكادا تتصل بلاكادا قال لك انني سقسيتهم ما حبوش يجاوبوني. لاكادا ثاني كيف راح تعكسك. واش راح تقول لك؟ تقول لك nous n'avons pas vocation à traiter les demandes de renseignement. يعني c'est ce qu'on appelle un jeu de mots. يقول لك حنا le rôle de l'ACADA c'est quoi? C'est d'intervenir quand il y a ce qu'on appelle un refus de délivrance de dossiers administratifs. Donc أي واحد في المستقبل اللي يحب يطلب ورقة سواء الباريس سواء Aix-en-Provence سواء à Nantes يوضح في البرية تاعو يقول لهم أنا نحتاج لو دوسيي ادمينستراتيف تاع فلان بن فلان. وكي تطلب لو دوسيي ادمينستراتيف تاع فلان بن فلان قانون تاع فرنسا واش يقول لك؟ يقول لك لي دوسيي هادو ne sont communicables qu'aux administrations françaises اللي يحتاجوهم أو aux ayants droit. دونك أنت لازم تبين له باللي راك ayant droit. أول حاجة لكان راح تطلب تاع باباك ولا تاع جدك il faut établir la filiation. donc automatiquement لكان راح تطلب تاع جدك نقولوا par filiation paternelle لازم لك نقمة تاع جدك بالفرنسوية، نقمة تاع باباك بالفرنسوية، النقمة تاعك اللي تثبت باللي راك ولد فلان وفلان ولد فلان، زايد لا photocopie de la carte d'identité recto verso، موش une photographie un scan plus la lettre explicative. Et vous envoyez tout ça, soit via DHL, soit EMS. باش تتحتم عليهم ترجع لكم l'accusé de réception. كي ما يجاوبوكمش في مدة شهرين هذيك الساعة عندكم حق باش تروحوا تطعنوا demandez l'avis de l'ACADA. L'ACADA qui تعطيلك un avis positif هذيك الساعة vous avez la possibilité de saisir le tribunal administratif de Nantes. يوليو يعينوا لجنة يدرسوا الملف تاعك قانون معاك انت كي يشوفوا باللي صح عندك حق في الملف هذاك، خاطر ماشي الملف هذاك هو الملف اللي راح تلقى فيه البيان تاع الجنسية تاع سواء تاع باباك سواء تاع جدك. Pour l'ampliation c'est la même chose. Donc باش ما تزيدوش يعني تكتبوا درت لا فيديو هذه سبيسيالمون باش نعطي لكم هذه المعلومات هادو. ناس اللي يحبوا يديروا لي ريشيرش عندكم ثلاثه اماكن، عندكم لا سو ديريكسيون دو لاكسي لا ناسيوناليتي، عندكم باريس وعندكم اكس ان بروفونس. بالنسبه للناس اللي عندهم لي جوجمون دادميسيون تاع الجزائر ولا لي ديكري دو ناتوراليزاسيون تاع الجزائر كي ما يعودش موجود في فرنسا بصح يعود موجود في الجزائر وعندك البيان باللي هو موجود في الجزائر، قبل ما دير لا دوموند دو سي ان اف تاعك لازم تكتب ديريكتومون مسيو لو بروكورور دو لا ريبوبليك باركي دو نانت، تبعت له لا كوبي تاع الجوجمون دادميسيون ولا تاع لو ديكري اللي بين يديك وتقول له باش يتسجل في لا سو ديريكسيون دو لاكسي لا ناسيوناليتي فرونسيز. هذاك لو ديكري كي يتسجل عندهم هما هذيك الساعة بعد شهر شهرين ثلاثة أربعة يعاودوا يجاوبوك، يبعثوا لك ان دوبل يقول لك nous avons effectué وكيل دولة راح يجاوبك يقول لك j'ai donné des instructions afin que votre document soit enregistré au niveau de la sous-direction de l'accès à la nationalité française. راح يسجلوا لو بارون تاعك، اون فوا يتسجل بعد شهر شهرين يعاودوا يعيطوا لك على مستوى القنصلية اللي راك تابع عليها باش تروح تجيب لو دوكيومون. الدوكيومون جا من نانت، سي ان جوجمون كي ا ايتي انريجستري ان نانت وكلش، هذيك الساعة تعود انت محمي. Pourquoi? Parce que c'est un document français. ما عادش يقولوا لك راك دير في الترافيك etc etc. Et vous envoyez tout ceci au niveau du pôle de la nationalité. Bien sûr, une demande de CNF sous réserve de l'article 47, de l'article 30-3. Donc, ناس اللي حابين يديروا ce qu'on appelle les recherches ou des demandes, automatiquement عندكم les trois administrations هادو هما اللي concernés لازم تبعثوا لهم. والناس اللي عندهم الوثائق تاع الجزائر وما مش حابين يستعرفوا بهم في باريس
لازم تبعثهم النوض باش يديروا لهم تسجيل اوتوماتيكمون كي يحكموا الورق فرنسا ماهيش راح تسجلهم مباشره، راح تتصل بالاداره اللي عطت لك الورقه باش يجيبوا من عندهم الدوب. لكن اتصلوا بالاداره وما لقاوش الدوب تاعها في الاداره منين جبتها انت، بالنسبه لهم يعتبر ترافيك، دونك ما مش رايحين يجاوبوك. ناس اللي راهم شاريين لي ديكري دو ناتوراليزاسيون على مستوى الجزائر ولا تونس ولا المروك، انا راني نقول لكم باللي actuellement il y a 99% de faux décrets qui circulent dans ces pays. Les faux décrets لازم تعلم باللي ان ديكري اللي ما عندوش لو كاشي اوفيسيال تاع لو غريفيي ولا تاع بروكورور دو لا ريبوبليك ولا تاع اون ادمينستراسيون فرونسيز، سي اون فوتوكوبي ما يستعرفلكش بلا فوتوكوبي تاعك، يقول لك ابعث لي ان دوكيومون اوريجينال. دونك بزاف الناس يعني درت عليها فيديو قبل على لي فو ديكري هادو، اتونسيون واش يجيكم واحد تهز التليفون تبعث له تقول له فوالا نفتش على فلان بن فلان اسكو كاين ولا ما كاينش، يقول لك خلي لي الاسم، بعد 3 ايام 4 يعيط لك يقول لك روح عنا لقيناه. تقدر تقول باللي 100% هذا راح يبلعتك، راح يطلب عليك الصور، يدير لك الصور ديك، يعطي لك ورقه ما عندها حتى معنى، بين ما تكتب باش دير دوموند سي ان اف ويجاوبوك كلش، قدر تقعد 6 سنين 7 سنين حتى ل 10 سنين وانت تدور في الفراغ. Donc il faut faire très attention par rapport à ça، خاطر ماش هاد لي فوسير هادو واش ولاو يديروا، ولاو دركا لي زيسكرو تاع الجزائر ولاو يشركوا مع اخرين دي زيسكرو تاع فرنسا، ولاو يقلدوا ولاو يقلدوا في لي زارشيف ناسيونال، ولاو يقلدوا في الكاشيات، ولاو يقلدوا في اي حاجه، وتجيك البريه من فرنسا تقول انت هاي جات البريه من فرنسا سي بون. نو، لازم انت تكتب وانت تبعث الاداره وانت وزيد بزياده. راح نعطي لكم اون سوليسيون بالنسبه للناس اللي عندهم اللي شراو لي ديكري. سي سامبل، هذا الديكري هذا ابعثوا لبيير فيل، ابعثوا لا سو ديريكسيون، ابعثوا لي زانوم، قال لك انا هاو الديكري تاع لو بارون تاعي نحب تبعثوا لي الدوب. درك هما وحدهم يجاوبوك لا كان صحيح هم يجاوبوك بالصحيح، ولا كان مزور هو يقول لك سي ان مونتاج، يقول لك سي ان مونتاج غرونسيي ما عنده حتى معنى. هذا يستو بابي سمعتو يزيدوا يحرقوك يماركيو الاسم تاعك بالاحمر، يقول لك واش تمسخر بينا تبعث لنا في الترافيك. هذه هي voilà donc ce que je voulais dire par rapport à ça. والسلام عليكم ونتهلاو في رواحكم وصحة فطوركم.